nous avons à notre disposition deux types de circuits mémoire, à savoir C1 et C2. C1 est un circuit RAM de 1024 x 8. C2, c'est un circuit RAM 4096 x 8. Donc, quand on dit 1024 x 8, mille 24 x 8 معناتها 1024 c'est la taille de la mémoire وال 8 هي taille d'une case. Ok? Alors, donc, qu'est-ce qu'on cherche d'abord? On va déterminer les caractéristiques du circuit C1, C2, même et point de vue taille, capacité, taille de bus donné et bus d'adresse. Alors, le document je le partage sur Teams. Donc, je partage ce document sur Teams. Donc, RT2, architecture des ordinateurs. Alors, je vais ajouter fichier. Donc, charger. Ça fait le TD4. Donc, là, dans le fichier. Et il est en train de le charger. C'est chargé. Alors, je reviens à la collection. Donc, on commence par déterminer les caractéristiques de la mémoire. Donc, taille de la mémoire. C'est 1. On a 1024 qui est taille de la mémoire. Taille du bus donné en bits, c'est fait 8 bits. Taille de l'adresse en bits, on suppose que c'est la taille maximale. Donc, log de 2 de 1024, ça fait 10. Puisque 1024 il est 2 à l'exposant 10. La capacité en octets, elle est exprimée 1024 x 8 sur 8, donc ça fait 1024 octets. Donc, بالنسبة لل C2, عنده 4096 x 8, donc 4096 c'est taille de la mémoire, taille de bus donné ça fait 8, ou taille de l'adresse ça fait log de 2 de 4096 ça fait 12. Donc la capacité elle est aussi égale à 4096 octets. بالنسبة للميموار même je قلنا احنا في l'énoncé قلنا on dispose de 4096 mots de RAM et 4096 mots de ROM. Donc, la taille de la mémoire, c'est 2 fois 4096 égale 8192. Puis, on a dit que taille de 32 bits, taille d'une case, donc taille de bus de données, ça fait 32 bits. Ben, on va adressable à 216. Quand on dit adressable à 216, on détermine l'adresse que la taille maximale interne, ça fait 216, on détermine l'adresse à partir de 216 et non pas de la taille réelle de la mémoire. Donc, la taille de le bus d'adresse égale log de 216, ça fait égal à 16. بالنسبة للcapacité, ça fait taille de la mémoire اللي هي 892 fois taille de donnée اللي هي 32 bits sur 8 parce qu'on doit convertir la taille d'une case en octets. Voilà 32 768. فهمتوها كيفاش لادريس ادريسابل ا 216 واضحه ولا نو
فهمتوني كيفاش جاي كالكولي التاي د لادريس؟ شكون عنده سؤال؟ مدام. الوغ هوني قلت لكم في l'énoncé عندنا adressable à 216. Donc quand on dit mémoire non même adressable à 216 معناتها même adressable à 216 معناتها هوني معناتها à 216 مو معناتها هوني la taille maximale égale à 216 égale à 216. Donc هوني on peut déterminer le taille maximale égale 216. Donc هوني l'adresse هي log de 2 de taille maximale. Donc علاش ولات égale à 16 égale 16. Ok, c'est bon, فهمتوها توا؟ Oui ou non? واضح مدام. Eh ben, توا on va concevoir une mémoire. On a deux associations possibles, soit association en série ou en parallèle. Donc, je vais expliquer le principe. Donc, on a deux types d'associations, deux circuits CM fois N et C' M' fois M'. Dans l'association en parallèle, donc on va augmenter la taille d'une case. Toi, les C parallèles, il y a C M fois N plus N'. La condition, c'est que M égale M'. Ou l'association en série, نعمل واحدة في جرة واحدة, donc تولي M plus M' fois N avec la condition N égale M'. J'explique في التابلو أكثر. Donc هوني عندنا السيركوي C والسيركوي C'. Donc, quand on va faire l'association en parallèle, on va concaténer les cases une à une. Donc, chute de cases, tu vas les faire deux parties. Partie C, partie C'. Donc, il faut qu'on ait C M fois N. وهذا M' fois N'. Donc, C parallèle, je dois lire M fois la somme N plus N'. Donc, هوني نشدو نعمل concaténation des bits une à une. Donc, هوني بالوحدة نعمل concaténation. بالكاز. Ok? Donc, هيك كيفاش يجينا السيركوي parallèle. واضحة؟ Oui ou non? C'est clair comment on fait l'association en parallèle? Y a-t-il des questions? C'est bon? Donc, بالنسبة للأسوسياسيون en série, qu'est-ce qu'on va faire? Donc, هوني نشدو السيركوي C. هذا C نحطو في جرته C'. Donc, les cases sont associées في جرة بعضهم. هذا C'. Donc, on aura un circuit C série. C série هذا باش يكون الكاركترستيك نتاعو ça fait M plus M' fois N اللي هي نفس nombre de cases بالنسبة للزوز. Donc هوني بالاssociation en série on peut associer deux parties واحدة روم واحدة را. بينما في الباراليل لازم deux types de même type soit روم ولا را. Donc condition هوني لازم deux types في الباراليل لازم نفس التيب soit روم ولا را. Donc هوني même type donc même type والأخرى
on peut avoir différents types. Différents types, نحكي على الروم والرام. Donc, même type, soit روم ولا رام. OK? Donc, on va concevoir le circuit même. Donc, on cherche d'abord à avoir 32 bits. Comment on va avoir le 32 bits? Donc, on cherche à avoir 32 bits de case mémoire. Le case, par exemple, le circuit C1, il a 8 bits. Comment on peut faire pour avoir le 32 bits? حسب رايكم. Comment on fait? On va faire l'association en parallèle ou en série? Donc, l'association en parallèle, elle augmente la taille d'une case, ou l'association en série augmente le nombre de cases. Donc, pour avoir 32 bits, même, qu'est-ce qu'on va faire? En parallèle. Donc, قداش من وحدة en parallèle? زوز. زوز تعطينا 16 وأنا حاسنا ب 32. مش 16 لوحدها. لا وحدة فيها 8. اوكي. Alors, combien de circuits en parallèle? 4. 4. Donc, on revient à la solution. Donc, pour concevoir un circuit RAM de 32 bits, il faut associer 4 circuits C1 en parallèle. Nous aurons alors un circuit C3 1024 x 32. OK? Pour avoir 4096 mots de RAM de 32 bits, il faut associer 4 circuits C3 en série. Nous aurons alors un circuit C4 4096 x 32. OK? Donc, بالنسبة للROM, pour concevoir un mémoire ROM de 32 bits, il faut associer 4 circuits C2 en parallèle. Nous aurons alors un circuit C5 4096 x 32. Nous avons bien 4096 mots de ROM, donc on ne va pas augmenter la taille dans le circuit. Le circuit même sera l'association de C4, C5 en série. Donc, qu'est-ce que nous faisons? شدينا احنا اول حاجه السيركوي C1 4 circuits C1 en parallèle. Donc هذا سميناه السيركوي الكبير سميناه C3 1. عملنا 4 circuits C3 2 كيفهم نفس التيب دو سيركوي. دونك هذه C3 1 وهذه C3 2 وهذه سيركوي C3 3 وهذه C3 4 باش عملنا السيركوي الكبير اللي هو السيركوي C4. Alors, بالنسبة للسيركوي C2 عملنا 4 circuits C2 en parallèle. OK. Puis, هذا عملنا circuit C5. والميم هي l'association en série de C4 et C5. هذه كلها ميم. واضح؟ Y a-t-il des questions avant de passer? Pas de questions? B. Alors, donc, nos genres de collection.
دونك هذا السيركوي ديجا مصور كما صورناه في التابلو. دونك avant de passer donc هوني بالنسبه للسيركوي. بالنسبه للسي 1 عندنا احنا كوم انتري وسورتي هما لي بيس دوني. لي بيس دوني نعملو باغ اكزومبل بالازرق، عندنا كل واحد تخرج بيس دو 8 بيت، هذه 8 وهذه 8 وهذه 8. اوكي دونك مش خرج لنا في الكل ان بوس كبير فيه 32 بيت. دونك on fait la concaténation des différents bits. Donc هذا البوس نتاع الدوني. Donc بالنسبه للبوس الدوني il suffit d'associer les bus en parallèle pour avoir le bus من 8 bits 32 bits. اوكي توا بالنسبه للادريس عندنا مشكله. alors بالنسبه للادريس في الميل l'adresse تجي على 16 بيت. اوكي والسيركوي سي 1 حاجته ب 10 للادريس دونك هذه 10 والاخر حاجته ب 12. اوكي دونك هوني نسيت ما قلت لكمش اللي بالنسبه لاي سيركوي سي 1 ولا سي 2 عنده لي زونطري اللي هما l'adresse والدوني. دونك هذا سي باغ اكزومبل سي 1 وعنده une autre entrée اسمها entrée de sélection. السيليكسيون هذه اش تعمل pour dire est-ce que le circuit est concerné par l'opération en cours. Donc on y sélection pour dire circuit concerné par l'opération en cours. Concerné par l'opération en cours. Donc on y مدام oui مدام السيليكسيون نقصدوا بها معناها كالونتري اللي دخل له البيوس. لا هوني sélection pour dire est-ce que le circuit هذا C prime C1 est concerné par l'opération en cours لا كيما عملناها في الكور كيما عملناها في الكور بالنسبه للسيل. اي تفهم مدام ميرسي. اوكي دونك هوني le problème qui se pose c'est في البلان d'adressage. اش معناتها بلان d'adressage؟ احنا توا عندنا un circuit même global. Pour compléter le branchement نتاع les adresses les bus l'adresse الاولين باش يجيو من 16 هوني والباقي on va le servir pour la sélection. Donc هوني حسب l'entrée نتاع sélection pour dire est-ce que le circuit est dans le plage d'adressage oui ou non. Donc باش نعملو le plan d'adressage suivant. Donc c'est un plan d'adressage choisi, donc on peut le modifier حسب حسب اللي حنا نحبو نختارو. Donc par exemple من 0 ل 1023 نقولو c'est le circuit C31. Donc أي adresse من C31 elle s'écrit de cette forme 00 X et 60 et le reste 10X. Donc هوني كيفاش نعرفوا l'adresse نكتبوا أول adresse. Donc on revient après le schéma هذا. Donc نكتبوا أول adresse اللي هي 0 égale donc 0 égale ça fait كلها زيروات donc 6 0 ومن بعد كلها دي زيرو. بالنسبة ل 1023 هي مش تكتب égale à 6 0 et دي 1 كلها انات. Donc هوني on déduit que la forme de l'adresse est de cette forme. L'adresse égale, d'une façon générale, 6 égale 6 0 et des X. Ok?
دونك هيك ليش قلنا هوني l'adresse تكتب cette forme s'écrit 60 et 66 والباقي كلها des x les x هوني 10 bits de x donc بعد عملنا 1024 حتى ل 2047 السيركوي سي 3 2 donc هوني عملنا أي adresse de cette zone elle s'écrit de la forme 5 0 et 1 والباقي des x des x معناتها des 0 وال 1 بعد عملنا من 2048 حتى 3071 السيركوي سي 3 3 donc elle s'écrit de la forme 4 0 1 0 puis des x من 3072 حتى 4095 باش نحطوا السيركوي سي 3 4 وهوني من 0 0 حتى 4 0 puis 2 1 puis des x alors احنا عندنا البلاج دادريساج اكبر من nombre de cases allouées l'espace donc عندنا une zone qui sera vide donc هوني انا اخترت الزون فيد باش تكون من 4096 حتى 216 1 حتى 216 4096 هذه الزون فيد نتاعنا ومن بعد الاخرى من 216 4096 حتى 216 1 دونك هوني انا في البلاج دادريساج عملت احنا في لي زادريس عندنا لي زادريس عندنا من 0 حتى 216 دونك هوني من 0 ل 1023 هذه سي لو سيركوي سي 3 1 دونك هذه 1023 من 1024 حتى الاخرى صافي سي 3 2 وبعد سي 3 3 ومن بعد سي 3 4 وبعد عندي اون زون كي فيد دونك هوني زون فيد ومن بعد حطيت السي 5 دونك سي 5 في اخر بلاج دادريساج دونك هذه الزون هذه فيد ما فيها حتى شيء خاطر عندنا نومبر دادريس اكبر من نومبر دو كاس دونك هوني كان جينا قد لقينا ما عندناش زون فيد اما في الكام تاعنا عندنا زون فيد واضح فهمتوني ولا y a-t-il des questions ben je passe alors donc حسب البلان d'adressage اللي اخترته انا je vais choisir le circuit de sélection بالنسبه للسيركوي sélection de C5 donc C5 قلنا les 4 bits نتاعو s'écrit 1 1 1 et des x puisqu'on l'a mis dans اخر plage d'adressage donc السيركوي sélection تاع C5 باش تكون باش نعملوا table de vérité donc كيف تكون الكلها A1 les 4 bits A15 حتى A12 A1 باش تكون السيليكسيون ايجال 1 وكيف يكون واحده منهم ايجال 0 باش تكون ايجال 0 دونك البورت شنو اللي عندنا باش نستعملوها البورت شنو هي هذه سي كيل بورت اللي يكون كل 4 بيت A1 ça donne 1 aussi and 1 donc on va utiliser une porte AND à 4 entrées donc هوني استعملت بالنسبة للسيليكسيون تاع C5 une porte AND à 4 entrées من A15 à 14 à 13 à 12 تعمل لك sélection de C5 ok alors توا بالنسبة للسيركوي C1 donc كان تلاحظوش هوني donc هوني alors أي سيركوي هوني elle s'écrit عندنا 4 بيت إيجال 0 هذم 4 بيت إيجال 0 كلهم لي 4 بيت إيجال 0
اوكي هذم 4 بيت ايكال 0 وهوني عندنا ليتا هذه تكون سوا 0 0 ولا 0 1 ولا 1 0 ولا 1 1 دونك احنا كيف نستعملوا ان ديكودور الديكودور هذا باغ اكزومبل فيه دو زونطري كي تعملوا انت ليتا نتاعو باغ اكزومبل 0 0 وقتها يكون 1 في البيت الاول والباقي كلهم زيروات donc هوني on va utiliser un décodeur donc pour activer à chaque fois une seule entrée mais هوني il a besoin d'autre chose décodeur هو l'activation وقتاش sera activé l'activation وقت les 4 bits يكونوا à 0 donc on va utiliser un circuit شنو donc هوني عندنا باش نعملوا l'activation تاع الديكودور وقتاش تصير l'activation تاع الديكودور وقت لي 4 بيت يكونوا à 0 وقتها نعملوا activation تاع الديكودور كان وحده منهم ايجال 1 باش نعملوا 0 دونك البورت هذه باش تكون سي كال بورت كيف يكونوا 4 0 عندنا 1 كيف يكونوا 1 واحد فيهم 1 يكونوا 0 باش تكون اكزور. نعم رؤى اكزور لا مش اكزور ولا اكزنور البار نتاعها لا مش البار نتاع الآند مش ناند مش ناند مش ايه بار هي لا مش اي باغ هي او باغ نور. نار دونك سي بورت نور دونك هيك ليش في السيركوي نتاعنا on va utiliser une porte nord pour ناقصة وحدة هوني دائرة donc porte nord هذه pour l'activation du décodeur وال A11 وال A12 باش نعملوا sélection تاع C31 C33 C34 donc en global هذه السوليسيون فينال donc هوني هذه تعمل البيس d'adresse بيس دو دوني والسيليكسيون عندنا هوني هذا الديكودور وهذا البورت نور وهذه البورت ناند دونك كل وحده السيليكسيون نتاعها اوكي ياتي دي كيسيون فهمتوا كيفاش عملنا دونك هوني بالنسبه للسيركوي سي 3 1 سي 3 2 كنا نجموا نعملوا كل وحده منهم تابل دي فيريتي نتاعها وا بارتير من تابل دو فيريتي نعملوا تابلو دو كارنو اي اون ديتيرميني شنو هي الفونكسيون افير كيما عملنا في بالنسبه لسيليكسيون سي 5 دونك ولا سوليسيون ثانيه افيك ديكودور دونك لي دو سوليسيون سون بوسيبل واضحه الريمارك ياتي دي كيستيون شكون ما فهمش حاجه نعاود نفسر له من الاول لو البارتي هذه ان بو ديليكات معناتها ني با ايفيدونت شكون ما فهمش حاجه نعاود نفسر له واضحين كيفاش عملنا سيليكسيون وي اريج مادام ما فهمتش بالبي alors هوني انا je vais faire un autre exemple par exemple هوني عندنا هوني السيركوي كان عندنا par exemple سي 256 fois 8 و سي بريم كيفو سي بريم 256 fois 8 alors on aura un circuit c'est parallèle c'est série pardon c'est série هذا باش يكون c'est série باش يكون 512 fois 8 donc هوني البروش d'adresse بالنسبه لل سي باش تكون فيها 8 بيت هذه 8 وهذه 8 اوكي والاخرى بالنسبه للسيركوي سي سيري باش يكون فيها لونطري نتاعنا صافي 9 بيت اوكي احنا باش نعمل وقتها
باش نعملو ان بلان d'adressage. Plan d'adressage. نقولوا فيه البلان d'adressage هذا؟ نقولوا وقتاش عندنا السيركوي سي وقتاش عندنا سي بري. دونك نقولوا من 0 ل 2.55 ça fait le circuit C, ومن 2.56 حتى 611 c'est le circuit 611. donc le circuit c'est pris. donc l'adresse نتاعنا كيفاش تكتب فيها هوني هذه اللي تكتب 0 على 9 بيت ça fait 0 et des x 8x. اوكي وهذه اللي تكري 1 et 4x ال 8x اللي كيرست. دونك هوني سي بون. الوغ بالنسبه لهوني لونطري دو سيليكسيون باش تكون السيليكسيون هذا نعملوا له نشدوا الA. دونك الA هو من A0 حتى الA8 هوني. دونك الA8 هذا باش يمشي في السيليكسيون هوني يمشي البار نعملوا البار نتاعو خاطر حشنا به 0. دونك هذه السيليكسيون وهوني الA8 باش نعديوها كما هو. دونك هذه سيليكسيون. اوكي فهمتوا الاكزامبل هذا واضح؟ أريج فهمتي الاكزامبل اللي عملته في التابلو؟ اي مدام هكا اوضح بياسر ميرسي. دونك هذا الاكزامبل سامبل ا دو كا. توا كيف احنا عملنا برشا وحيد اون سيري اون باراليل. دونك كيف تعمل اون سيري لازم عملنا سيركوي سيليكسيون نتاع كل وحده منهم وعملنا السيركوي نتاعنا. سي بون ولا جو اكسبليك دو بلوس السيركوي لي سوليوشن؟ أريج فهمت أريج؟ سي بون. بالنسبه لي فهمت، ما ندريش معناها على الباقي. الوغ سي بون لي ريست. شكون ما فهمش حاجه نعاود نفسرلو؟ Y a-t-il des questions? B. S'il n'y a pas de questions, on passe à l'exercice 2. Donc, الشيما هذا عندي اللي بلو كلير في التابل في شيما واحد اخر نعطيه لكم. دونك هوني دونك هذا الشيما نتاعنا افيشاج 100%. دونك هذا الشيما هو بيدو. دونك هذا كيفاش تصير المونتاج نتاعو. كان مش واضح تنزل نفسحو لكم المره الجايه. اوكي باهي نو نتعديو ليكزيرسيس 2. مدام دونك وي مدام سامحني، في بالك اللي سي بون اوفيسيال باش نقراو بعد العطله؟ وقتاش خرجوها هذه؟ اليوم البارح خاطر عملوا كونسي، واليوم قالوا توا في الصباح قالت لنا ديليغي لي سي بون، قالوا لنا سي بون كونفيرمي. دونك حابين نعرفوا مدام اسكو احنا باش نقراو ولا خاطر فما بروفيت كملت البروغرام مش باش تقرينا، باش قريونا 10 ايام ويعطيونا 4 جور دو ريفيزيون بعد نعدي. ايه تو نشوف تو نقول لكم برمي. باهي ميرسي. شكون قال لكم كمل الكور؟ نسيت مدام، نعرفش الحقيقه شكون بروفيت بالضبط كملوا، اما مثلا بروغراماسيون اورينتي اوبجي ظهر لي كملت. فما برشا بروفيت حاسيلو سي بون معني حتى كاني ما كملوش. كملوا شويه الكترونيك فوالا زاده كملت. دونك كها حابين باهي تو نشوف نقول لكم. انا كملت البارتي نتاعي مش نزيدكم بالبارتي جديده معناتها. لا مدام حتى مدام مثلا بروفيت الالكترونيك قالت لنا كان تحبوا تزيدوا نزيدوا ابليكاسيون معناها بعد السلاعه. مش باش يزيدونا معناها شابيتر 8.
باهي نشوف. اي على راحتك مادام ما متصور احنا نحبوا معناها نختموا هكا دي ديس وكل نعملوا ابليكاسيون خارج التي دي معناها. يعني مش نعملوها في التي دي هيك في الكورس مش نعملوا. تو قداش 10 جور؟ اي مادام هما 10 جور معناها عندنا نهار جمعة واحد، نهار جمعة ثاني ما نقراوهاش. مع سيونس وحدها. اي فوالا. تو نشوف نزيد كونكور ولا نعملوا حاجه اخرى، خاطر مش في تيديتي بلي باش نزيد نصالحكم دي سيت الاكزامانات. دونك في الكور نولي اليوم نصلحوا اكزامانات في الكور وما نقراوش تي دي معناها، خاطر ديجا جروب باش يقرا تي دي. هو اليوم احنا بعد سيانس نتاع اليوم زوز باش يوليو كيف لي دو جروب. اي الجروب اللي تو مش يجي مش نعملوا ان اكزامان باش نصلحوه. باهي تو نشوفي. مدام وي مدام قتلك تسنيم دريدي. مدام j'ai pas compris le dernier schéma diapo 12. الله يبارك. وين هذا سنين؟ قتلك هكا في الكونفرساسيون. باهي je réexplique. وين الديابو 12؟ هذا الديابو 12 الريجيم الشيما اللي عملناه الكل. دونك هوني احنا شقلنا احنا في الشيما، هذا الشيما متاعنا من هوني عملنا الشيما متاعنا. هذا اس بيت كي غاست هوني باش نعديو 12 دي بيت هوني نعديو 10 ونعملوا هوني لي 6 بيت الاخرين باش يكونوا نعملوهم البورت نور اللي هكا. لا ولا كيفاش نور؟ استنى النور هي هكا. دونك هوني دونك نعمل بورت نور لي 4 انتري. دونك هوني انتري ديكودور. اوكي مش تكون كل وحده في السيليكسيون تاع هذه، وحده سيليكسيون تاع سي 3 1، واحده في السيليكسيون تاع سي 1 سي 3 2، واحده في السيليكسيون تاع سي 2 2، وواحده في السيليكسيون سي 3 1. دونك هذا بالنسبه للسيركوي سي 1. بالنسبه للسيركوي سي 2 باش نعملوا بورت نور نانت ونعملوا السيليكسيون تاع هذه من ا من ا 15 حتى ل 12. دونك كلهم هوني 4 انتري باش تكون السيليكسيون هذا في واحده منهم. دونك هذه السيليكسيون تاع كل واحده نحطوا لها واحد سيليكسيون تاعها. دونك هوني en fait الشيما هذا il va expliquer le schéma global. هذا ce sont les circuits C1 الكل. دونك عملنا circuit C1 C2 2 C3 C4 وبعد هوني ال4 لي سيركوي سي نتاع C5 اللي هما C2 نتاع 4096 نتاع الرو، وهذم كلهم سيركوي نتاع الرا. اوكي فهمتني شكون هي سألت؟ تسنيم فهمت ولا نجي نفسر لك؟ تسنيم باهي. مدام وي عندي سؤال غبي شوي. تفضل. مدام معليش في معناها حطينا زيرو للسيس بروميي بيت، ومعناها كل بقينا اخترنا كان 6 معناها. هوني احنا عندنا بالنسبه
l'adresse نتاع مش غبي السؤال باهي السؤال. دونك بالنسبة للادريس بالنسبة للسي 1 التايم نتاعها 10 بيت. دونك للسيليكسيون يقعدوا لها 6 بيت. لي 6 بيت نتاع الادريس يولي للسيليكسيون. وهوني بالنسبة للأخرى فيها 4 بيت السيليكسيون على خاطر عندها 12 بيت اونطري في الادريس. دونك احنا شنو نعملوا؟ نشدوا البيس دادريس البارتي الفابل نحطوها في الادريس نتاعنا والبارتي هوت elle va servir comme sélection. سي بون واضح أريش؟ الحق ليه مدام علاش 4 و 6 بالضبط؟ الوغ بالنسبة احنا قلنا في الكاركترستيك نتاع السيركوي من الأول بكل. شو عملنا في الكاركترستيك؟ قلنا بالنسبة للميم صافي 16 بيت وبالنسبة للسي 1 صافي 10 بيت. دونك انت شو تعمل ان فيت؟ مش تعمل انت الوغ هوني من بعده هالشي ما يبدا اوضح. دونك عندنا احنا 16 بيت للميم. اوكي هذه الميم. والسيركوي سي 1 il accepte que 10. اوكي 10 كهو. دونك شنو نعملوا احنا؟ من الزيرو هذا بارتي منهم من الزيرو حتى للنوف يمشيو للسي 1 ومن من 10 حتى لل15 يمشيو في السيليكسيون. هذه يمشيو للسيركوي دو سيليكسيون. سيركوي دو سيليكسيون. اوكي بالنسبه للاخرى سي 2 l'entrée نتاعها صافي 12 بيت. دونك عندنا 4 بيت 12. دونك 4 بيت 16 moins 12 صافي 4. دونك يقعدوا لنا 4 بيت يمشيو للسيليكسيون. سيليكسيون. اوكي أريش فهمتني؟ Oui madame, merci. De rien. D'autres questions? N'hésitez pas à poser les questions s'il vous plaît. Ben, sinon, on t'a dit l'exercice 2. Alors, qu'est-ce qu'on a comme exercice 2? L'exercice 2. Mémoire cache. Nous considérons un processeur P qui possède une mémoire principale, une mémoire cache. La mémoire principale est de 2 10 cases. La mémoire cache est de 2 8. Nous supposons que la correspondance MP est entre mémoire principale et mémoire cache est directe. Déterminez l'adresse dans la mémoire cache de série de référencement suivante. 35, 233, 258, 355, 0, ou 100, ou 2L25, ou 625. Alors, نعملوا هوني فما الميثود كالعادة البينير والميثود numérique. Donc, l'adresse في الميموار cache il est égal quoi? Égal adresse في الميموار principale modulo taille في الميموار cache. Donc, on écrit 35 en binaire. On prend taille de la mémoire cache égale à 8, 2, 8. Donc, on prend 8 bits في l'adresse في mémoire cache. Donc, on prend les 8 bits quoi le plus faible. OK? Donc, on est J 35, 233 بالنسبة للadresse mémoire cache. Donc, 258 J فيها 2. 355 ça fait 99. Ou le 0, ou 100, ou le 25, ou le 625 je dis فيها 113. واضح؟ Y a-t-il des questions? مدام سيش تعاودنا بشوية برافي. الله يبارك نعاود نقص في الفيتاس قولوا لي كيف نزرب. Alors, je rappelle l'énoncé. Nous considérons un processeur qui possède une mémoire cache, une mémoire principale.
La taille du mémoire principale, ça fait de 10. Celui du mémoire cache, ça fait de 8. Nous supposons que la correspondance entre mémoire principale et mémoire cache est directe. Termine l'adresse mémoire cache avec la série de référencement suivant. Donc, on a الفورمule اللي استعملناها l'adresse mémoire cache égale l'adresse mémoire principale modulo taille de la mémoire cache. ولا نستعملوا ان التاي في الميموار كاش تاي de la mémoire cache سامحوني مش نجي لها. Alors, désolé. Donc, جاتني كحة الغلب. شا لاباس مدام. عايشك. دونك هوني كش عملنا احنا؟ عندنا تاي ديال لادغيس taille de l'adresse في الميموار principale, ça fait 10 bits. Et taille de mémoire cache égale de 8, il nous faut donc 8 bits de l'adresse mémoire cache. Donc, هكذاش خدينا les 8 premiers bits de l'adresse في الميموار principale. Donc, شدوا كان عندنا par exemple la taille de mémoire cache égale à 2, 6, ناخدو 6 bits, ainsi de suite. Donc, ça dépend du nombre de bits et le nombre de taille de la mémoire cache. Alors, donc, quand par exemple 35 نكتبوها en binaire الفالور هذه ناخذوا les 8 premiers bits تجينا الفالور بتاعنا 35 233 نكتبوها على 8 بيت على 10 بيت تلقانا الادريس في الميموار كاش وبعد نحولوها ناخذوا les 8 premiers bits تلقانا 233 بالنسبه ل 258 ناخذوا les 8 بيت les 8 بيت بوال بي فيبل تولي 2 355 ناخذوا les bits البوال فيبل تولي 99 0 يولي 0 تقعد هي 0 100 تقعد 100 خاطرها اصغر من 28 وال 25 اصغر من 28 دونك تقعد 25 و 625 هي الفالور هذه باش تجي 113. اوكي y دي كيستيون بالنسبه لادريس الميموار كاش؟ وي مدام بلي عايشة كيفاه بالاتيكيت يعني الغيست دو لادريس نجم نطلع الادريس دو لا ميموار برينسيبال هوني ابارتير انت عندك هوني هذه l'adresse par exemple 258 احنا on va le contrôle copie donc هذه en fait donc هذه l'adresse نتاعنا l'adresse في الميموار principal. alors بالنسبه للادريس في الميموار كاش باش تكون l'adresse في الميموار كاش l'adresse في الميموار كاش هي هذه هي les 8 bits بول بي فيبل اللي هي 00 0 et 0010. l'étiquette هي البارتي qui reste من l'adresse اللي هي في الكام تاعنا ça fait 01. donc l'adresse في الميموار principal n'est autre que la concaténation de l'étiquette égale étiquette plus l'adresse في الميموار cache. donc on retrouve l'adresse في الميموار principal. واضح؟ ça répond à ta question? اي ميرسي مدام. alors on revient. الكيستيون الثانية quels sont
Alors, dans cette question, nous supposons que la mémoire cache utilise la localité spatiale de taille 3 et de la forme xi-1, xi plus 1, donner le contenu de la mémoire cache. Après la série de référencement, l'adresse de la mémoire principale est écrite sur 10 bits. Donc, on y نمشيو للكوليكسيون. دونك باش نعملو اول حاجه باش نحطو الدوني نتاعنا، الدوني اللي هي 35. دونك 35 باش نحطوها في 35 باسكو السيري دو ريفرنسمون نتاعها تحط في 35. دونك هوني ال 35 حطيناها في الفالور هذه. دونك 35 جبنا معاها دوني 34 et 36. ب من بعد عندنا دوني 233 نحطوها في 233. دونك جبنا 232 233 et 234 والاتيكيت نتاعهم ما بينهم دي 0 والفاليدité pour dire qu'on a une donnée في الكاز هيك. مدام وي مدام سي كوا لانتيغي نتاع ليتيكيت هونيا؟ هوني l'étiquette عندها deux rôles, soit pour savoir l'adresse complète في الميموار principale, والكاز الثاني c'est de savoir si la donnée اللي احنا حاطينها هي 232 ولا une autre donnée باش نحطوا فيها une autre valeur. مثلا كيف يكونوا مثلا 0 و 256 باش تحطوا في نفس الكاز اللي هي 0. pour savoir ما هي 0 اما هي 256 à partir من l'étiquette. كاين l'étiquette نتاعهم égal donc c'est les mêmes données, كاين l'étiquette نتاعهم différent معناتها il y a une nouvelle donnée. donc فما deux rôles l'étiquette. فهمتني mademoiselle؟ c'est bon؟ مدام ليكزامبل الاخر ما فهمتوش بالكدا نتاع 0256 معناها هما في الميموار باش يحطوا فرد بلاصه واحنا باش نعرفوا اسكو سي لي ميم دوني ولا كان عندهم نشوفوا عندهم نفس التيكيت ولا هكاك. اي exactement. اوكي ميرسي. Je reviens. Donc, توا بالنسبة ل 258 باش نحطوها فين؟ في الدو. دونك نمشيو نحطوها في الدو. دونك هنا حطينا 257 و 258 و 259. Après عندنا دوني 355 باش تحط في قداش حسب اللي قبلها 355 في ال 99. دونك هوني 99 باش نحطو 209 دي 355 والدي هذه غندي غلطة في الكتيبة دي 355 et دي 356. Après باش نحطو الدوني 0 باش نحطوه في الأول بكل. donc دي 0. donc D1 elle va effacer 257. donc 257 elle va être remplacée par D1. واش عندنا آخر الدوني قبل الزيرو اللي هي 1023 اللي هي آخر كاز في الميموار نتاع الميموار برينسيبال. donc دوني 1023 نحطوها في آخر كاز اللي هي هوني. donc الاتيكيت نتاعها تكون 11 والدوني 1023 هذه جايه من l'emplacement de xi-1 نتاع الزيرو. donc هوني quand on va apporter on apporte xi-1 et xi plus 1. donc هوني en fait بالنسبة للزيرو on apporte 1023 اللي هي آخر كاز في الميموار ومن بعد 0 ومن بعد 1. دونك هذه هي بالنسبة ل 1023 خاطر xi 0 ما عندناش قبلها الفالور اللي مش تولي نشوفوا الميموار كاين عليها ميموار سيركولير الفالور القديمة نتاعها i-1 تولي 1023. واضحة؟
مادام علاش حطينا في ليتيكيت نتاع 1023 حطينا ان الور كو في الزيرو حطينا 00. ليتيكيت نتاع 1023 هي 1 والليتيكيت نتاع الزيرو 0. كيف احنا نكتبوا 1023 نكتبوها اون بينير 1023 على 10 بيت en fait égal قولها انت 4 1. دونك هوني الان هذه باش تكون ليتيكيت وهذه باش تكون لادريس في الميموار كاش. اوكي سي كلير؟ وي مدام. مدام وي ربي تنجم ترجع بيا جوست للديابو الله يبارك. وي التابلو مش هذا اللي بعده الوغ ما هو ولا اللي قبله. لحظة فما تابلو آخر في الوسط. أي ذا اي مادام مش نورمال لي زيتيكات منظمين معناها يعبي لي الساعة 00 ومن بعدهم صفورات معناها ومن بعد 01 بعد الان 0 بعد الان انا هوني ليتيكيت نسيت ما فسختهاش وعملت 000 هوني. اي لازم معناها نعمل لازم منظمينه معناها 00 أي. 64 مرة من بعد 10 64 بعد كذا كذا كذا. كيفاش عاود تسألني ما فهمتكش بالباهي تقصد؟ ما هو نسبوزي 265 ولا 256. 2 من 0 حتى 255 الميموار. اي معناها باش يكون لي 64 مرة ليتيكيت 00 كيفاش؟ قص الصوت نتاعك ما سمعتكش. الو عاود احكي لي ما سمعتكش بالباهي. باهي هي 256. اي باش تكون في الأول معناها باش لازمني كيما نقولوا إحنا 00 ومن بعد 01 ومن بعد 10 ومن بعد 11 اي ولا أي اي معناها على 4 برا. أي معناها باش تجيني ساعة الاتيكيت 00 معناها عندي منها 64 مرة. لا مش تجي فيها اي 64 مرة. أي هي معناها لازم يكونوا منظمين معناها 64 00 بعد 64 01 بعد 64 10 بعد 64 11. اي دونك هوني ايش مش تبدل في اللي خدمناه احنا هوني جست انا قلت لكم الاتيكيت اللي ما بدلتهاش انا لازمني نبدلها. أي هيك معناها جست لازمني نشطبها ونكتب الاتيكيت نتاع دي 1 تولي 00. اي خاطر لنا عندي 00 بعد 01 بعد عاود جاني 00 من اللوطة. وين ما يقلقش هوني الاتيكيت انت عندك في الميموار اسكو دوني باغ اكزومبل 356 لازمك دوني تحط الاتيكيت نتاعها فهمتني. مش بالمنظمة. لا مش منظم انت مش موجود في الدوني في الميموار. اوكي اوكي ميرسي. مدام دونك وي مادام دوكو انا عندي كونفوزيون توا كان ما يهمش وباش نخليو ليتيكيت 01 علاش زاد ما نخليوش 257 الدنيا علاش شطبناها لا لازمني نبدلوها للتيكيت انا غلطه في الواحد نشطبها لازمني نشطبها نصلحها في الكوريكسيون نشطبها ونكتب الاتيكيت نتاع الأ اللي هي 00. علاش مادام ما عملنا دي 1 نحنا علاش شطبناها وحطينا دي 1 هو قبل جاب 258 كيف جاب 258 حتى 257 في الأ و 259 في التروا خاطر لوغدغ مهم مادام معناها كان جا مثلا عيط للصفر قبل جاب 1023 وبعد جاب دي 0 وجاب دي 1 ومن بعد عيط مثلا ل 258 وجاب لي قبلها معناها دون سكات تشطب دي 1 معناها جوست خاطر لوغدغ مهم. اي لوغدغ بيان سور. اوكي ميرسي دو ريان. باهي نكملو. دونك وصلنا ل 355 عملنا 355 والزيرو ساي توا 100 مش تتحط في 100 و100 ديجا فيها 99 دونك باش نشطبو على 355 نشطبو على الدوني 355 والدوني 356
نحط فيها دي 99 ودي 100. دونك والاتيكيت لازم نشطبها، تو نعاود نصلحها ونكتبها لكم. دونك تلقاو الميزاجور في الاي في تي. اوكي الوغ باش مازال تو عملنا 100 عمل 25. ال 25 نحطوها في الفالور نتاعها، دونك 25 في حتى مشكله. ومن بعد نحطو ال 625. ال 625 حاطينهم النوطه بالكل في 112 في 113 في 626. دونك هوني فما اون remarque à faire si par exemple la donnée elle existe déjà في الميموار كاش. par exemple هو قال لك في السيري دو ريفيرونسمون قال لنا par exemple جاب 35 وبعد يقول لك 36. وقتها سي با لا بين دابورتي 37 بالنسبه للكا هيك. دونك هوني ال 36 موجوده on l'apporte pas. معناتها l'apport de données ne se fait que si on a un défaut في الميموار كاش. فهمتوا هالرمارك ولا واضحه؟ فهمتوني شخصت؟ معناها مادام اذا كان هو مش موجود هوني si la donnée elle existe في الميموار كاش وقتها c'est pas la peine d'apporter ses voisins. si les données n'existent pas في الميموار كاش وقتها on apporte ses voisins. donc بالنسبه للكام تاعنا كنا جاو ديفو دونك الكل جبناهم. si la donnée elle existe في الميموار كاش وقتها c'est pas la peine d'apporter les voisins نتاعو. c'est clair؟ نعمل كمان اكزامبل واضح للاخرين؟ مادام نعمل عملنا اكزامبل. اكزامبل alors هوني par exemple série de référencement نتاعنا série de référencement باش تكون égale par exemple 0 1 بعد ومن بعد par exemple 100 ومن بعد 2. alors دونك الميموار باش تكون فيها احنا باغ اكزومبل جبنا 0 جبنا معاها ليتيكيت نتاعها صافي 00 فاليديتي صافي 0 دونك فاليديتي اتيكيت وهذه دوني. دونك حطينا الدوني 0 دونك 0 جبنا معاها 0 وال 1 وال 1023 دونك دوني 1 00 والفاليديتي او هوني دوني نتاع 1023. اوكي دونك هذه 1 وهذه او. donc comme après il demande la donnée 1 ال 1 elle existe وقتها ما نجيبوش ال 2. من بعد الدوني 100 باش نحطوا الدوني 100 هوني باش نحطوا 0 donc هوني on n'apporte pas la donnée 2. ok alors من بعد حاجتنا بال2 وال2 n'existe pas وقتها اش نعملو on apporte هوني الدوني 2 ال1 ديجا موجوده ونحطو دي 3. اوكي دونك هوني ليتيكيت نتاعنا صافي 00 و 00 وهوني 100 تتحط في 100 دوني 100 جيبو 100 وال 99 والدوني 101 دونك هذه التيكت نتاعها سي 00 هوني دو وي اوكي فهمتوا الاكزامبل؟
واضح l'exemple؟ أميمة c'est bon؟ أريج سي كلير مدام يعطيك الصحة. أي به أريج c'est bon؟ Oui, madame. أي به Merci. de rien. Donc on complète l'exercice. Alors, la correspondance dans ce cas est partiellement associative. Quelles seront les adresses mémoire cache de la série de référencement en supposant que les deux mémoires sont divisées en deux ensembles chacun? Quel est l'état de la mémoire cache après la série de référencement avec localité spatiale considérée dans la question 1b? Alors, Moni, qu'est-ce qu'on fait? On divise la mémoire cache en deux ensembles. Donc, mémoire principale 0 601 ou la mémoire principale 612 1023. Donc, la mémoire cache 0 127 ou la mémoire principale ou l'ensemble الثاني 128 255. Donc, بالنسبة للسيري de référencement 35 233 ou 58 ou الكل. Donc, 35 appartient à l'ensemble E1. Donc, elle sera placée dans l'ensemble F1. Le 233 appartient à l'ensemble E1, donc là, elle sera dans l'ensemble F1. Le 258 qu'on a l'ensemble appartient à l'ensemble E2. Et des غلطة. Donc, on est 258 appartient à l'ensemble E2. Donc, لازم تحط في F2. Voilà. Elle n'appartient pas à l'ensemble E2. Elle appartient à l'ensemble E1. على خاطر 258 أصغر من 611. Après, 355 appartient à l'ensemble E2, E1, donc sera placé dans l'ensemble E1. 0, l'ensemble E1. 100 qui fait l'ensemble 1, donc dans l'ensemble F1. Anaken 625 appartient à l'ensemble E2, donc elle sera placée à l'ensemble F2. Ok? Donc j'ai choisi des adresses, l'ensemble 1, F1, et appartient à l'ensemble F2. واضح؟ Y a-t-il des questions? مدام واضح؟ Oui. مدام اللي appartiennent لل F1 عملناهم بالترتيب les adresses اللي عطيناهم في الميموار أنا كاش. عطيت إكزامبل بالترتيب، كنا نجمو نحطوهم n'importe quel ordre. باهي ميرسي. تمام. باهي توا باش نحكيو على اللوكاليتي temporelle. spatiale باردون. بالنسبة لللوكاليتي سباسيال باش نعملو؟ باش نحطو دي 35. l'étiquette هذه توا هي البارتي puisque احنا on a divisé sur 2 donc l'étiquette هي شنية؟ هي البارتي de la mémoire ناقصة un seul bit puisqu'on sait qu'il appartient à l'ensemble E1 donc il sera placé dans l'ensemble F1 où la partie هيك ça fait 1. Ok? ما فهمتش مدام الغومارك. Alors هوني الدي 35 هذه 35. Alors le 35 elle s'écrit de cette forme. Donc هوني الدوني هذه على 8 بيت. في الاتيكيت sera sur 7 بيت. علاش 7 بيت؟ على خاطر البيت هذا البيت puisque هي appartient à l'ensemble E1 donc elle sera placée dans F1. Donc أي élément في F1 on sait que le bit نتاعو ça fait 0. Donc automatiquement on sait que هذه égale à 0. Donc هوني هذه 0. Donc l'étiquette elle sera seulement c'est 7 bits. هذه l'étiquette نتاعنا. واحنا كيف نرجعوا للميموار برينسيبال شنو نعملوا؟ نعرفوا اللي appartient à l'ensemble E1 F1 donc نزيدوه الزيرو اللي نتاع l'ensemble F1. فهمتوني؟ واضحة؟ Oui madame c'est bon. باهي.
alors donc هوني مش نحطوا ال 35 الدوني دوني 35 مع 36 و 34 نجمو نحطوهم في اللوغد ولا مش في اللوغد ما يقلقناش. نحطو دوني 257 و 258 و 259 ونحطو après 354 و 355 و 356. alors الزيرو بالنسبه للزيرو c'est un cas particulier donc الزيرو الزيرو و ال1 appartient à l'ensemble E1 بينما ال 1023 sera placé après donc باش نحطوه في 128 على خاطر هو appartient à l'ensemble F E2 donc il sera placé dans l'ensemble F2. Ok, après on va mettre les données donc حطينا 0 بعد 199 ou 101 ou le 25 نحطوا le 24 ou le 26. après à la suite on va mettre les données نتاع 1023 ou l'étiquette نتاعها والدونnées 624 625 ou 626. ok, y a-t-il des questions? مدام oui. مدام توا احنا 625 مش حاطيناها في l'adresse 128 625 مش حاطيناها في الميموار كاش 128 لا مو هيك مش نفس الادريس اللي حطيتها انا في هوني هذه استعملنا في الاكزرسيس في الكيستيون الاولى حطيناها في sans utilisation de qualité spatiale. في localité spatiale j'ai changé un peu les adresses. Ah ok. D'autres questions? Oui, je vous écoute. فهمتوها توا اللوكاليتي سباسيال واضحة؟ مادام انا ما فهمت ان فيت فهمت اما ما فهمتش شنو هي الفرق بين الكا هذالي احنا وحدنا من راسنا عملنا لي زادريس وما فماش وحود كي ont été écrasés كيما في الكيستيون اللي فهمت شنو نقصد ولا يعني سي كوا لا ديفيرونس؟ الديفيرونس هو لا بون جيستيون دا ميموار. بالنسبه للوكاليتي بالنسبه للكورسبوندونس ديريكت on doit effacer des cases mémoire qui sont déjà pleines. بينما في ال partiellement associatif ولا totalement associatif dès qu'on a un endroit qui est vide on met une donnée. هيك الديفيرونس بيناتهم. مادام لنا حطيناها في 130 معناها كنت نجم نحطها في اي بلاصه اخرى معناها. اي اوكي. D'autres questions? Donc s'il n'y a pas question à la prochaine. بالنسبة للتقرير بعد الواحد الأكثرية نكلم نادية أنا نبعث لكم ميل بارمي نادية نقول لكم شو باش تعملوا. داكور مدام. مدام وي أيا ما غير ما نزيدو كور. أيا ما غير ما نزيدو كور بعد العطلة. تحب نزيدو ولا ما نزيدوش؟ ليه ما نحبش ما نزيدوش يا مدام. ليه ما باش نعملوا بعد العطلة؟ نعملوا إكزامان مدام. مدام. عملنا تفتول مادام انت باش تصلح 2018 بعد الاكزامان احنا تنعملوا طلع على 2019 ونصلحوه وكان عندنا دي كيستيون الكل خاطركم يا مادام مازال ما عملناش معناها ريفيزيون لكل شيء يعني نجموا بعد نلقاو عندنا دي لاكون ولا اسئله وكل نعملوا هكا مادام حاسه نصلحوا فيها حاجات ونسالوك فيها كان عندنا اسئله وكل وهاو باهي ما يصيرش والله خير خاطر والله كارثه كونتيتي والله كبيرة يعني تحب ما نزيدوش كيما تحبوا. انا هكا قريتكم كيما قريت الجروب نتاع قبل نتاع مناول قريتهم هذا كله زدت كم بيس ما قريتهاش قبل هكا. دونك سافا مادام ما حناش ناقصين معناها في البروغرام تاعنا ولا لا مش ناقصين بالكل التدريب الكل عملناها والكور الكل عملناه. كامل مادام نزيدو ابليكاسيون كاريزي.
هو ديجا مادام هما الجمعتين اللي زادوهم للي ما لحقوش يكملوا البروجرام نتاعهم هكا يسو ريكوبير، واللي يكملوا سي بون ينجم ما يقريش والا يعمل ابليكاسيون والا معناها يسون ليبر فهمت. باهي مش مشكله، ما نعملوا دي ابليكاسيون. اوكي on fait Merci. comme ça. Merci. Ouais. وتوا الجروب 2 مدام الجروب اللي عنده تدي حسب السمانة شنية تو اللي جروب 2 نورمالمون. هو الجروب. دونك à la prochaine. سلام مدام. Bien.